Xaleta Savayê xwişka Bêkê silamete çavê min ku savan rêz û silam. Yariya Mehmedê Emer silamete çavê sergovenda hêjan rêz û silam xêrê xweşî. Şêx Miz birayê Şêx Miz Şêx Husên Şefîq serxweta sey minê gomendê bin bi tîna mêvana sergovendiya Cumata sergovendê û serxweta dûrgovendiya Başkan Ehmed û Cumata wî rêz û silam. Yariya Hevalê Bayram serxweta çavê min ku savan rêz û silam ji ber derê Hevalê Bayram. Yariya Şêx Miz Şêx Husên Şefîq serxweta sergovendiya Hevalê Behçet rêz û silam ji ber derê Hevalê Şêx Miz. Mihemedê Cehwer serxweta Dûrgovendiya Mamê xwe Ehmed rêz û silam ji ber derê Hevalê Mihemed. Damadın amcası Adil Bey 500 milyon ikramda bulunmuş. Karakol muhtarımız için, düğünümüze gelen bütün misafirler için kendisine teşekkür, saygılarımızı sunarız. Yar Ramazan Cemil, Sefada Seguman Yavru Behçet. Yar Yavru Sabahı Sefada Seguman Yavru Behçet. Rezu Sıra Kiri Hoşin, Yar Adel, Sefada Seguman Yavru Behçet. Rezu Sıra Bedar Yamam Eza, İbrahim Adel. Yar yar İzzet Hoşan, Sefada Kef Hoşan Mami Khan Adel. Bir usmaya bu zaman satmıyor. Gene diyor İslam Reis, yar yapa ve bükün. Selamet eseri bine komende bütün ame banan. Rezu Sıra Bedar Yamam Ame bükün. Yar yar Şef Hüseyin Şefik, Azemine Hacı Yahya ve Cuma Atavi. Rezu Sıra Bedar Yamam Bira Şefimiz. Aha. Ezber bab, şandaşıya, vicdan, terbaşıya. Ezber bab, şandaşıya, vicdan, terbaşıya. Baş, elin adını şiber, şimdi vicdini baş, elin adını şiber, şimdi vicdini, vay derare, başım var vay derare, başım var kepler var nazike, başım var kepler var nazike, başım var. Yar yar Ferdi, Abdurrezzak, Serhat Şami, Mustafa Kepaşa, Kepaşa Bre Ahmet, Selamet Şami, Kadir Samay, Resul Selam, Yar yar Şefmi, Şefmizi, Şefik, Serhat Ram, Sergomen Yabre Behçe, Resul Selam Hayır Başı, Yar yar Mişar İnsan Hefalet, Serhat Sevgili Gomende bütün Ümit Kepaşa Bre Adem, Resul Selam Kadir Emre Mişar, Yar yar Fransiye, Kiraye Bayram, Osman Sabay, Sıra Reşam Ebu Salam Peyram Evana, Rezu Selam Beni Haşim, Yar Fare, Fare Haşkeme, Evana Fare Abdülhamyan, Serhat Sevgili Gomende Kepaşa Bre Adem, Sandırın gerekiyor, Sıra Bre gönderiyor, Kiraye Fare, Belediye Şefimiz, Şefimiz Şefimiz, Serhat'la, Sergomen Yabre Behçet, Haydi Şami, Biraye Ramazan, Rezu Selam Beni Haşim. Aha. Gülhe, başine, nazike, emrevine, dilberine, başine, nazike, emrevine, diline, celberine, amaba, evlerine, diline, celberine, amaba, evlerine, diline, vayne, alemine, başım, alemine, vayne, alemine, başım, alemine, kedyem, alemine, ruşem, alemine, kedyem, alemine, ruşem, alemine. Ali Derya Cihan Komşuluk, Serkanda Sevgili Gomende Kepaşa Bre Adem, Sandın Ülgene Diyar İslam Reisleri Haşim, Yar yar, Dışarı Serhefane Serhade Kepaşa Bre Adem, Rezu Selam Beri Haşim, Mustafa'yı, Salih Hüseyin, Serkanda Dülgene Diyar Başkan Ahmet Cuma Abdavi, Rezu Selam, Yar yar. Behçet و هەمانێ ڕەمەسان ڕێز و سلام بەدەری هەمانێ زمین یاریان نەجیبێ عەبدوڵێ حەشکەمەرە سەفەتە سێگۆنیا عوسمانێ خە بەهجەت ڕێز و سلام خێرە خەشی جیهان قانجۆرە سەفەتە سێمینە گۆمە دەبتوینە میمانە کێ خەشەبرێ عادل ڕێز و سلام خێرە خەشی یاریان ئەحمەدێ مەحمود سەفەتە سێگۆمەدیا خالی عادل عوسمین و حەسەمینە بتوینە میمانە یاریا başkan Ahmet سەفەتە سێگۆمەدیا خالی عادل عوسمین كيف كان ديار اسلام ريس نسعد عمال سخطة كيف الشبري عادل نسعد عمال سخطة كيف الشبري عادل ريز وسلام خير خشي يا مستحيل خاطر سيدي حاصل حج يحيى ريز وسلام خير خشي مكايلي جكومي سخطة سيدنا كمان كيف الشبري عادل ريز وسلام خير مكايلي جكومي بلديار قصاني سرايب أمر سرزد إيمان سلام يا سلام أنت شاقي بكو سامان رئيس السلام أحمد محمد ساقط الساقوديان خالي عبد رئيس السلام قدريا أحمد محمد ياريا شيخ مسلم شفيق ساقط الساقوديان خالي عبد رئيس السلام خير خشيد ياريا باشخان أحمد ساقط الساقوديان خالي عبد جمعة داوود بين صادقين كنا دياري سلام رئيس ياريا نجيبه عبدالله حشکه من است خدا سگوندی خود عبده رئیس السلام عقب صدیق یارم ری عقب سرخدا سگوندی خود عبده حاضر بنا اشح یا جمعه داوی رئیس السلام قدر هوال عقب دکتر یونستان سرخدا سگوندی نام عبده دکتر یونستان سرخدا رئیس السلام یاریا سردار محمد ایسا سخوت سگوندی خانه آمده یاریان سیدانی شبلی فرحان سخوت سگوندی خانه آمده و حاضر بینا اشحیان رئیس السلام یاریان فردی عبدالرسام سخوت سگوندی خانه آمده رئیس السلام خیلی خوشی محمد عمر سخوت سگوندی خانه آمده رئیس السلام خیلی خوشی. ربر کمال نمان دراهنی سخت سگوندی خال عبده عاصم بن حجه یا جمعه داوید سه ساعت کنه دیار سلام رئیس رمضان جمعی سخت سگوندی خال عبده دیار خال عبده عثمان سخت سیبن کمده بتینانی رهیان كيف شبري عادل 2 ساعت کنه دیار سلام رئیس محمد عمر سخت سگوندی خال عبده لقمان محمد سخت سگوندی خال عبده لقمان محمد سخت سگوندی خال عبده رئیس السلام لقمان دیار خالت صبایی جمیلا سلامت چاوی بکو صبان رئیس السلام دیار جانگیر عثمان صبایی سخت سگوندی خال عبده جمعه قوی دیار عثمان صبایی جندی سخت باشخان احمد و جمعه قوی رئیس السلام دیار باشخان احمد سخت سگوندی خال عبده جمعه قوی من صندوق کنه دیاری رئیس السلام خیلی خوشی. Nerim, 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 عادل ياسمين كيف شبري عادل. وصوت كان ديار استرابري ديار حسيني جميل فرحان. سفاد سيغون يخوري عبد شو عطوي كيف شبري عادل. وصوت كان ديار رزق السلام. فقط حج سفاد سيغون يخوري عبد. دكتور يونس سفاد سيغون يخوري عبد. رزق السلام ديار براي خالد خالد حسن. يا بري خالد خالد حشريف نمر بشام سفر سيد بكم كيف خشم عادل رئيس السلام خير خشين بشار صفحة خالد سفر سيد خالد عادل كيف خشم عادل رئيس السلام خير ابراهيم بشار يا شيخ حسين شفيق سفر باشكان احمد الجمعة عبدالله رئيس السلام. رئيس السلام بدر بن حكمت عمر الجندي تصوني سبع سيف سيف اليوم ميقا عبد يا مايك عبيد سيف كيف شمري عبد دروس يا مصطفى رئيس السلام بدر خالد نايم يا خالد عبد حسين سيف كيف شنيره كيف شنيره يوم كيف شمري عبد مصطفى كان ديار اسرائيل يا عبدالله حشكه برای میبان اسلوبنیا سر خودران شاقی بکو سوا بکینا میبانا رئیس السلام بدریان برای عبدالله حشکه برای دکتر یونستان سلام در شاقی بکو سوا بکینا میبانا سرگو بدیا خانه عبد رئیس السلام خیلی خوشی یاریان مختار سلمان سلام در شاقی بکو سوا بکینا میبانا وصلت لي كان ديار السربري بدري مختار سلمان نامي سامي عادل سافة السيبونيان هذا عبد حسن بن متين ميبانا رئيس السلام خيري خشين أحمد السلام سافة السيبونيان خالي عادل أشي مباشرة عرضي نسيد يوقف حاشي سافة السيبونيان خالي عادل هرگی محمد بن ساخت سگون خانه عبد رئیس السلام یاریا خوشگاه بشرا خوشگاه سما اسلام دچاوه بکو سامان یاریا همانی چان حسن بینا مختار اسلامی مختار عرفان جمعه داوین و حسن بینا مامی خاصم رئیس السلام حسن چندی ساخت سگون خانه عبد رئیس السلام خیلی خوشی امید چیچکچیlik ساخت سیمینه گمنه بتوینا میبانم سرخط سگون خانه عبد رئیس السلام قدریان خبرکار شاهی همان امید چیچکچیlik همان جان سرخط را مختار اسراغی مختار عرفان آسمین امام خجاسم رئیس السلام قدریان مصفان سوایی جان یاریا امام سوایی عادل سرخط را سیمین گمنده حاسبین و مهمانیت خود تک و تک حاسبین و رئیس گمنده حاسبین و تفایی گویان دو میلیار که دیار سرا برای گودریا همانی عادل یاریا همانی جدی مصوم سمای حاسبینا مختار عرفان همانی جدی حاسبینا مختار عرفان همانی جدی مصوم سمای حاسبینا مختار عرفان و جمع عدالگر حاسبینا مینا نامی خواه جاسم رئیس السلام یارا جان سرفت نامی خواه جاسم و جمع عدالین رئیس السلام یاریا همانی سال صالح حسین همه سوای سلام در چاوه بکو سلام تینا میبانا ریال سو سلام خیلی خوشی دیار مختار فهمیم سلام در چاوه بکو سلام تینا میبانا رئیس سلام خیلی خوشی Dünyada çeşilimde dünyada çeşilimde. Doktor Murat Güler. Yarya Muhtar Fehmi. Serhat Sevgili Malike Paşa Adem. Saltın Ülgen'e diyor sıra Yarya Muhtar Fehmi. Yarya Bre Kasım. Serhat Ram. Yarya Bre Cansın. Serhat Sevgili Malike Adem. Rezu Sıra Yarya Bre Cansın. Yarya Osman Sabay Hüseyin, Hasebin Meyvanin, Beşen Meyvanin Kurdistan Irak'ı, Hindî bu Meyvanin Şuruni Siyadi, Rezu Sıra Yarya Bre Hüseyin, Yarya Muhtarı Dire, Serhat Rasey Bine Gomende bütün Meyvanin Pirozaya bu Sabah, Basatına gene diyarı sıra Resleri Kaşı, Doktor Murat Güler, Sıra Deçavi bu Sabah Kepaşamre Adel, Rezu Sıra Yarya Doktor Murat Güler, Yarya Hamarican, Hasemina, Muhtar İsrail, Muhtar İrfan, Uçum Adavi, Rezu Sıra, Yarya Muhtar İsrail, Serhat Serhat Yakhari Abden, Hasemina Bütün Amivana, Hasemina İbrahim'e, İbrahim Haşim, و حاصبنا تبين مرة سرخط إبراهيم عادل ريزو سرا قدر إبراهيم أحمد بابي صباي. Yarya Hasan, Hasan Haşim, Serhat Serhat Khali Abde, Khali Abde, Abde.